السلام علیکم۔ براہوئی معلوماتی ویڈیوز کہ ننا چینل ءِ سبسکرائب اور گھنٹی آ اورے خلبو، ہرا پوسکنا ویڈیو بس نمے اسکا سر مرے۔ ہیتاک مچہ بھاز کرنچ ہلکسر، اوتے سدھا کرے۔ اصل ٹی ای اسہ تو واضح کیوہ کہ پاکستان نا ہرا انتے جشن آزادی ءِ، او ظاہراً ننا جشن آزادی افک، ٹھیک ہے؟ انتئے کہ داڑے ننا خراسان نا بنیاد ختم مس، ننا کہ ارے قلات نا بنیاد ختم مسک، مگر اسہ فائدہ اس دا ہم مسک کہ ہرا کہ ارے نن تو صوبہ غاک ئسر، خاران ئس، مکران ئس، لسبیلہ ئسک، یا ننا جند ئنا ڈیہہ ئنا بزغک کچھی والا، دافتے ٹی مگسی، چانڈیا، رند، لاشاری، بلیدی، عمراڑی، اللہ نے نیکی ایتے، مونی مریکو، بگٹیکو، رنداکو۔ ولے دا مخلوق نن تو ننا بزغک ئسرک۔ دا اوفتے نن ڈغار تتئسن، دا نن کہ ارینہ کیرمہ کنانہ ہمیڑے تو پدا دا جنگ آک مسو، سندھ ٹی، سندھ والا قبضہ وخت اس کریرہ تہ، وخت اس باروزی قبضہ کریرہ تہ، کرسا کرے آخر ٹی بہرحال دا فیصلہ طے مسک کہ بھئی دا براہوئی تا ڈغار ءِ، لہذا گڑا ننا اونا تحفظ کی داکا لہڑی تے ہمفر درے تولفرک، ایلو قوم آک گڑاس پکا پندراڑی تے شیف تولفر پکا توسرک، ایلوک نن کہ ارے کیرمہ کنانہ ہمیڑے انت کرینہ۔ تو دا لشکر نا او ننا ہرا پھڈاک ئسرک تو پاکستان جوڑ مننگ آن دا ختم مسرک۔ داسہ خاران تینا مون آٹے فی الحال دا وختی خراسان آن اونا لٹ کشکنگا۔ انت کرے، مکران خراسان آن تینا لٹ کے کشا تینا یکہ کرے، ہندن نن ہرنہ لسبیلہ تینا یکہ کرے۔ کچھی ہم ظاہری ننے آن اسہ قسم اسے نا آزادی ہلکک۔ او جتاؤ گپ اسے کہ داسہ ننا ڈغار تا او ولدا قبضہ کرینو، ننا بزغری او ننا خوازداری ءِ منپسہ۔ او ننا اسہ تینا معاملہ سے، انتئے کہ ہرا وخت آ نن بادشاہ ئسن تو بادشاہ، اوکا پد داسہ نن پین اسہ ملک اسے رہیت ان۔ تو ننا خان صاحب ہرا وخت آ پاکستان ءِ منا، اصولاً اودے دا اختیار الو، مگر ضرور خان تو اسک، تو خان ہم پاکستان ءِ منا۔ اسہ حساب اسے آ نن پاننگ کننگ کینہ کہ بابا ہرا ننا خان اسک، ہرا حکومت نا اسک یا خراسان او منا۔ مگر ای دا مننگ بھی پاکستان ءِ مننگ پاپرہ۔ او وخت ہم نن پاکستان ءِ منتنن۔ انتئے کہ عوام براہوئی نا ہرا دا ڈغار نا خواجہ ئس، دا ملک ئنا خواجہ ئس، ہر گڑا اوتو اسک۔ مگر ہرا وخت آ انت دا 1947 ٹی دا پاکستان نا اعلان مریکک، اوکان مالو، سال اس مالو، ننا مکمل ڈغار ءِ ننے پدی مارچ نا تو ءِ یا نا اپریل نا تو ءِ، 1976 ٹی کہ ارے ننا مکمل کہ ارے ڈیہہ آن انگریز بش مننگ نا اعلان ءِ کیک، ننا دستاویز آتے کل ءِ سیدھا کیک، الکائک۔ تو لہذا نن آزاد ءُ اسہ ملک اسے اُنک 46 ٹی ولدا۔ اگہ نن برطانیہ، حالانکہ نن برطانیہ نا قبضہ ٹی الونک، ننا اوتا معاہدوک الارہ۔ مگر نن پاکستان ٹی ہموزے شامل مسنک، ہرازے ننا ہرا چیف اسک، ہرا ننا چیف کمانڈر اسک، ہرادے فلی اختیار اسک براہوئی نا، او اسک بابو نوروز خان۔ نہ عطاء اللہ حیثیت اسک، نہ درو اس تہ، نہ اینو ارے تہ۔ او اگہ بلوچیت نا شعر ءِ خلنگ ٹی، او بلوچیت نا شعر ءِ بلوچ انجمن نا بنیاد ءِ خلنگ ٹی ءِ، او قلات آن آزادی خواہاکہ۔ پدان اونا آزادی نا تحریک تو ننا لخ ٹی ہلک نہ، داکان دا رنداک دا لاشاریک ہر وخت براہوئی تو بغاوت کرے۔ اگر اوکا علاوہ کس پین اس بھی آزادی نا اگہ گپ اس کننگ ٹی، او قلات آن آزادی نا گپ ءِ کرے۔ او کل قلات آن، ہرا وخت آ قلات نا جند کہ ارے ختم مسک ظاہری، تو اوتا آزادی نا تحریک آک بالکل ختم ءُ۔ داسہ او ہرا آزادی نا تحریک نا اعلان ءِ کرے، او الیگل ءِ، اونا کوئی تعلق افک۔ داسہ بلوچستان کہ ارے اسہ صوبہ سے پاکستان آ، اوڑان او حقوق خواہر، داسہ حقوق آ بسنے، مثال داسہ اختر جان بیرہ حقوق خواہک، ای آزادی کپک۔ تو ای آزادی ہرا خواہرہ اوفک، لہذا بلوچستان ٹی آزادی نا ہچو تحریک اس افک۔ ہرا ننا پاورفل حق اسک، ننا ہرا سپریم کمانڈ اسک، او اسک بابو نوروز خان۔ بابو نوروز خان قرآن نا زیہا، قرآن پاک نا زیہا حکومت پاکستان تو معاہدہ کرے۔ او او معاہدہ نا ہرا بنیادی شق آک اسرک، انتس کہ تیٹی او جتا ہرا بنیادی شق داد اسک کہ براہوئی تا حیثیت، براہوئی قوم نا حیثیت، براہوئی لیڈر تا حیثیت ہرا اسک، یا خاص وڑ اٹ کہ ارے زرکزئی، ہرا ننا جھالاوان نا چیف اسک، او ننا چیف کہ اسک انت نا سراوان نا، داتا حیثیت پاکستان ٹی گورنر نا مرو۔ دا ہمہ کہ گورنر آرڈیننس جاری کننگ کیکک، تو دافتے تو پاور آرڈیننس نا مرو، داتا ملٹری پاور جنرل آن زیادہ مرو، ہراڑے دا فیصلہ کرو، جنرل ءِ دا اختیار مفروک اونا فیصلہ ءِ پرغک۔ او دانا نن تو واقعہ کیہی کریرک۔ اوکا علاوہ دافک ارے پاکستان ءِ مشورہ ایتورک، پاکستان کرو۔ دا ٹران دا ہیتاک مسو، داتا بنیاد آ نن براہوئی پاکستان ءِ ایز اے کور حکومت منان کہ جناب عالی ننا تہنا گڑاتے ٹی او مداخلت کپرو، پیشن نن اوارون، ہمہ کہ مالو آن دا مروک اسک صوبہ تا حساب آ۔ نن بیرہ اسہ اختلاف اس اوتو کتون ہرا ننے کروئی اسک کہ بھئی دا نمے صوبہ نا پن کہ ارے خراسان تخوئی ءِ، دادے بلوچستان تخوئی الو۔ مگر داڑے ہم اسہ نقطہ سے بھاز نفیس ءُ۔ اگہ نن دا ڈیہہ ئنا پن ءِ پارینہ صوبہ خراسان تخبو، منہ نن زندگی ٹی اوکا پد ولدا خراسان نا آزادی نا طلب ءِ کننگ کتونہ کس ئسے آن، نہ کہ پاکستان آن، نہ کہ پین کس ئسے آن۔ ننا دعویٰ ختم مسکہ۔ تو نن دادے ہنداڑے الان کہ بھئی خراسان تینا جاگہ غا تخوک ءِ۔ دا ہرا پوسکن صورتحال سیاست مسنے، اوٹی اگر او صوبہ نا پن ءِ برٹش بلوچستان نا بنیاد آ یا بلوچ آتا وفاداری آ، انتئے کہ دا ننا ای گپ آتے کہ 955 نا تو مسہ سال گدرینگان پد او مس 55 سال پین گدرینگا تہ۔ تو 1955 ٹی ننا دا قرآن آ حکومت پاکستان تو معاہدہ مسک۔ داسہ حکومت پاکستان تو ہراتم نن دستخط کرین، معاہدہ کرین، ہمے کہ ننا ایلم عنایت لہڑی پارے کہ براہوئی بے وفا متنے، براہوئی تینا وعدہ غان کہ یلہ کتنے، براہوئی نرتنے۔ تو نن دا معاہدہ آ سلیسنک، اینو ہم سلوکن۔ مگر حکومت پاکستان ایوب خان کہ ارے تینا وعدہ آ سلتو، او نوروز خان ءِ اونا کہ ارے ہرا کمانڈر آک اسرک، ہرا گرفتار مسر اوتو اوار، ہرا اوتو اوار دڑنگارک، اوفتے گرفتار کننگا، اوفتے ولدا پاہو تننگا، شہید کننگا، بابو نوروز خان ہم جیل ٹی کسکک۔ تو ننا اینو اسکا معاہدہ اوتو فکس ءِ، او تینا پرغانو، اونا ظلم، اونا زیادتی او خدا اوڑان ہرفو۔ مگر نن اینو ہم تینا ہمے گپ آ سلوکن۔ ننا بحیثیت سراوان جھالاوان نا نواب آتا حیثیت اینو ہم کم افک۔ اگر اوتے سیاسی شعور افک کہ بھئی ننا حیثیت پاکستان ٹی انت ءِ۔ دودا خان واحد بندغ اس، غوث بخش خان رئیساڑی واحد بندغ اسک، ہرا تینا وخت ٹی بھلو وخت اسکا دا معاہدو نا شک ئنا حساب آ داتے استعمال کریرک۔ او دودا خان آل اینڈ آل اسکو۔ اونا بھلو بھلو واقعہ ءُ کہ ہمہ گورنمنٹ آف پاکستان یا فوج ئنا حساب اونا پاور اس۔ حکومت بابو ءِ تو شہید ضرور کرے، مگر ہندا پاور ءِ کہ ارے براہوئی تان پھلتو۔ دا سراوان نا چیف ئنا پاور ہرا ہمو معاہدہ ٹی ننے ملوکے، اینو ہم او استعمال۔ داسہ دا استعفی کرے ننا ثناء اللہ جان، ثناء اللہ جان اول تہ سردار الو، تینے اوتا شومی تین پہ تین تو جنگ لگار، سرداری تینا بٹیرک۔ ہم دامی ننا کہ اسہ حساب اسے آ ہندن سرپند مہ کہ نقصان اسے یا کہ ننا اسلم جان ءِ چیف، اسلم جان چیف ئنا تو لائق افک۔ چیف کہ ننے مڑد اس درکار اس، سراج آنبارو۔ سراج اونا چنکا ایلم ئس، او شہید مس ہنا۔ اسماعیل جان ئس، مڑد اس ئس، او ئسک۔ ولدا ہم لشکری ٹی مچہ بھاز کہ ارے سیاسی بصیرت، دا تو ہمے نا ہیت آن ملنڈ مسخرہ ٹی پورو ءِ۔ تو دا تو ننا شومی ءِ نا کہ ننا دانگان چیف کائک مریکک ثناء اللہ جان، ہرا تینا مخلوق ءِ لٹ ایتکک۔ تو حکومت پاکستان نا ہرا کنا ذاتی وڑ کنے خبر ءِ کہ the power ءِ ننے آن پھلتو واپس۔ اینو اگہ ننا بہترین ءُ چیف اس بش مریک تو حکومت ہمو اختیار ءِ ننے آن ہلنگ کننگ کپک، انتئے کہ دا معاہدہ غاک ریٹن ءُ۔ لہذا دا ننا کوتاہی ءِ۔ ہمو خاطر ہرا سنگت آک دا سرپند مریک کہ بھئی نن جشن آزادی انتکہ ملافن یا انتکہ ملافپنہ۔ ملافن تو ٹھیک ءِ، اگر ملافنہ تو ہچو غلطی اس افک۔ تو جشن آزادی نا وجہ نادے کہ نن پاکستان ءِ 1955 ٹی است ئنا حب ٹی منان، او تو حصہ دار مسنک۔ سندھ او تو حصہ دار افک۔ سندھ ئنا چیف لکھا تس تہ، سندھ ئنا عوام اوکے ووٹ کرے پاکستان کے۔ نئے ننا عوام اوکے ووٹ کرینے، نئے ننا چیف منانے تہ۔ ننا ہراتم چیف منا تہ تو ننا چیف نوروز خان او تو حصہ منانے۔ تو لہذا پاکستان نا ہندن ءِ کہ اسہ بھلو کہ ارے کوٹھی سے، اسہ بھلو گدان اسے، اونا تہٹی ننا ہم گڑاک تخوکو، ایلوفتا ہم گڑاک تخوکو۔ لہذا نن دا گدان ٹی حصہ دار اُنک۔ لہذا ہراتم گدان نا گپ مرو تو گدان نا جوانی نا گپ مرو تو داٹی نن اوار اُنک۔ تو دانا دا مطلب اف کہ نن پنجابی نا گیجو اُنک، نہ دانا مطلب دا اف کہ نن داسہ رہینگا۔ سوال دادے کہ اوکا مہالو، اوکا پد انت فوج نن تو زیاتی کرینے؟ اگہ نی فوج ئنا زیاتی ءِ تورسک، آیا فوج براہوئی تے تو زیاتی کرینے یا براہوئی کاز ئنا زیاتی کرینے یا ہمو بلوچ آک یا ہمو ننا بشخ آک ہرا ننے آن مالو براہوئی ہرا خواجہ ڈیہہ ئنا مالک ءِ، اوڑان مالو پاکستان تو اوار جھمر خلکر، چاپ خلکرک۔ چاہے اوکان پد نی ہُرس پاکستان حکومت مکران تو ہچو ظلم کتنے، خاران تو ہچو ظلم کتنے، کچھی تو ہچو ظلم کتنے۔ اگر انتس کہ ظلم اس مسنے، اسہ کنڈا مسنے بگٹی علاقہ ٹی، ایگان مسنے مینگل تو، پدنا ہرا نن ہُرنہ۔ تو بھئی بگٹی تو زیاتی دا مسنے کہ بگٹی ہمو قوم ءِ، ہمو سردار ءِ ہرا حکومت تو ساز باز کرے، ہرا قلات نا خان ءِ مجبور کرے۔ انتئے کہ نن تو اوار ئس نا، بگٹی تو ننا بزغر ءِ۔ قانون ان بگٹی ءِ تو ڈیہہ ملوک اف، بگٹی کو صوبہ اس افک، کچھی کو ننا صوبہ اس افک، تو کچھی نن تو اوار ءِ نا، تو کچھی ننا بزغری ٹی ءِ۔ تو دا ننا بزغک ہنداخہ بے مہار مسرک کہ نواب خان ءِ مجبور کریرک۔ اور داسہ ای تازہ اسہ ویڈیو سے آ ہیت کریسٹک، ہرا شیرو مری نا ئسہ کہ بھئی خان ننوئی نرا نما بلوچ آک ننے گڑاس کیرک۔ آخر بھئی نی میر، نی خان ءِ انت کریسہ؟ ولدا پائے خان آن ننوئی نن ہنا، ہنا پاکستان ءِ منا۔ بھئی جیٹ جہاز ٹی تو ہنتو، ای دا گپ ءِ کریٹک۔ تو آخر نم دا کل ہرا نن تو اوار اسر، ننا بزغر اسرے، نم تو مالو آن چنگا چاپ خلکرے، نم تو پاکستان ءِ مالو آن مناسرے، خاران مکران مناسس تہ، لسبیلہ ہرا ننا حصہ ءِ، اودے حیثیت الو کہ او فیصلہ کہ، او ہم فیصلہ کرے توسک۔ پدان خان بحیثیت اسہ مجبوری، ہرا وخت آ اونا مکران صوبہ منک، اونا خاران صوبہ منک، اونا لسبیلہ منک، اونا جند ئنا بلوچ سردار آک منرہ، ضرور او مجبور مسک، است اٹ اعلان ءِ کتو۔ بہرحال منا۔ مگر اونا مننگ نن براہوئی منتونک، انتئے کہ ڈیہہ نا خواجہ عوام اسک، او وخت ای عوام دا خان تے منتوکہ، نن بابو نوروز، اوکان مالو خان جان، نور جان، نن دا کل جنگ کرینہ انگریز تو تینا آزادی نا خلاف۔ حالانکہ خان او وختا خانی تے برقرار ئس۔ معنی خانی نا برقرار مننگ دا دلیل افک کہ او خواجہ ءِ۔ اگہ او خواجہ مسک، گڑا نن انتکہ جنگ کرینہ؟ خواجہ نن براہوئی کسنک، نن دا جنگ ءِ کرینہ۔ پدا نن معاہدو کرین بحیثیت براہوئی کمانڈر نا، ڈیہہ ئنا خواجہ نا نن معاہدو کرین، نن پاکستان ٹی اوار تمان، تو ننا معاہدو ہم زندہ ءِ۔ اگر نن تینا مچ براہوئی شعور ءِ ودافنہ، ہمو خاطر ہر وخت سنگت آتے پاوہ، خدا ءِ تینا ہبو، تینے بلوچ پاپبو۔ بلوچ پاریرے، ہمونو لغڑ لوچ آتے تو اوار تمیرے، ہرا ریخار، داسکا دعوت ہم تتو کہ پاکستان منپبو، دا منارک۔ نن تو بیرہ جنگ کریرہ ڈغاتا زیہا۔ خاران نا زیہا انت پریشر اس، مکران نا زیہا انت پریشر اس، لسبیلہ نا زیہا انت پریشر اس کہ دا منارک۔ بھئی پریشر تو ننا زیہا اس، مش آ نن تولوک اسن، انگریز تو 100 سال آ نن جنگ کرینہ، نن ایوار اسن، نن تکلیف اٹ اسن، ننے ارغ الو کننگ کہ نم تو بنگ بلو تولوک اسرے۔ تو لہذا اوفتا ہرا اینو ہم ہرا آزادی نا گپ ءِ کیرہ، او کالعدم ءِ، درو ہم اس کالعدم۔ داسہ نن براہوئی تے اگر نم دا ٹغلینگوکا براہوئیک ننے آن دوتے کشرہ، نن براہوئیک ہرا وخت آ تینا تحریک ءِ مستحکم کینہ، نن تو گورنمنٹ آف پاکستان نا ہرا ننے پاور ءِ کہ بھئی سراوان نا چیف، جھالاوان نا چیف تا حیثیت گورنر نا ءِ، اونا پاور گورنر نا ءِ، او آرڈیننس جاری کننگ کیرہ، قانون جاری کننگ کیرہ۔ اسمبلی پد ئنا گپ اسے نا بھائی، ہرا وخت آ سراوان جھالاوان نن اوار تمن، ننا مرضی ہرادے ٹکٹ ایت، ننا مرضی ہرادے سلیفنک، ننا جند ئنا اسمبلی جوڑ مریکک۔ The assembly تان بغیر انتئے کہ او وخت آ دا انتئے کہ بھاز سنگت آک پارو بھائی دا امرو فیصلہ سے کہ گورنر نا حیثیت تسر تہ الیکشن آ۔ دا جناب عالی اوتا مارشل لا ئس۔ ایوب نا وخت آ ہچو اسمبلی سلو، ہرا وخت اسمبلی سلوک تو گڑا ہنائی منوئی ئس نا کہ بھئی گورنر نا حیثیت، گورنر آک اسرہ مقرر۔ دا بگٹی انتئے کہ معتبر اسک۔ دا پد ئنا جنگ بگٹی ساز باز کرے، ننے کل ءِ بہا کرے، ہندانا بہا نا وجہ آن دا مچا کہ ارے تیبہ ملک تباہ مسک۔ داسہ اگر او تو حکومت پاکستان جنگ اس کیکک، او حکومت پاکستان نا یا فوج ئنا کیپٹن سے تو تینے راڑفیکک، او جنگ اس کیک، او تین تو ایلم ءُ، او تین تو سیال ءُ، او تو غدار اسے، ملک ئنا غدار ءِ۔ اونا او کہ نن بش مرینک، قلات ٹی جنگ کین، نن او کہ بش مرین، انت ٹی، سرلٹ آ جنگ کینک، نن او کہ بش مرین کہ داڑے میر گھٹ آ جنگ کین، نن او کہ بش وڈھ آ جنگ کین، دا تو ننا چسوی، ننا بے وقوفی ءِ نا۔ او ننا ہچو ایلم داری ٹی متنے۔ دا تاریخ ریکارڈ ءِ۔ رند، مگسی، لاشاری، مری بگٹی، دا بالکل قطعی اسہ دے اس ہم نن تو اوار متنو۔ ہر وخت غداری کرینو، اینو اسکا کیرہ، درو ہم کرینو۔ لہذا اوتا او حکومت پاکستان تو اوار ءُ۔ بگٹی ہرا پاور ءِ دنیا ءِ خبر ءِ نا، 7 کروڑ او وخت آ او ہلککہ کنگکہ۔ تو لہذا دا ہرا آزادی نا تحریک آک بگٹی نا خاطر آن بش مسنو، چاہے او انت اس کہ پن تخرہ، چاہے او اختر جان نا ایلم مرے، جاوید جان نا لشکر مرے، یا پین لشکر اس مرے، یا بی ایل ایس مرے، او وطن عزیز کہ جنگ کپک، او تینا نا شخصیت آتے تف۔ ہاں، اگر نم وطن عزیز کہ پارے تو گڑا ببو براہوئی تحریک ٹی شامل مبو۔ نن براہوئی تحریک اینو ہم ہندا معاہدو ہرا قرآن آ مسنے، دانا مطابق پاکستان آن تینا حق آتے خواہن، دا ننکہ زیادہ بہتر ءِ۔ او داتے او تننگ کہ تیار ءُ، اوتے تو پین وس اف، انتئے کہ دا لا اسے، اسہ قانون اسے نا۔ او وخت آ فیلڈ مارشل اس، پاورفل اسک، اونا قانون تے کس اس بدل کتنے۔ ننکہ دا اسہ انتہائی او کہ ارے، سمجھو تہ بیوقوفی یا شرم نا گپ اسے کہ ہراتم الیکشن مریکک، ننا معاہدو الیکشن آن بغیر ءِ، ننا پاور الیکشن آن بغیر ءِ۔ ہرافتا 70 71 ٹی کہ ارے دا حکومت آک قائم مریرہ الیکشن نا بنیاد آ، او الیکشن ٹی ہرا مخلوق حصہ ہلک غدار بھلا ہمودے۔ لہذا اگر تحقیق کروس پٹوس تہ تو تو داٹی ہرا پنک تینا اینو معتبر پارہ، اینو پاکستان نا خلاف ہیت کیرہ، براہوئی نا خلاف ہیت کیرہ، دا الیکشن ٹی اوار تمار۔ داتے پاروئی ئسک آخری ماشاء اللہ والا حکومت ءِ کہ جناب عالی ننے الیکشن نا ضرورت اف، ننے ارا گورنر مالو آن ارے، اسہ ننا چیف، نن چان نن تینا وڑ آ تینا حکومت ہلافنہ، نم تو ننا ہرا ہرا کہ معاہدہ آکو، کرنسی ننا، فارن پالیسی، فوج وغیرہ وغیرہ، ہمو ٹکاکو نن داڑے منپنہ۔ مگر او وخت آ تہ نم سہی چاپ خلکرے، جھمر خلسا نم دم درنگ تویرے۔ نم ہنارے اوار تمارے، نم اوتے تو الیکشن کریرے، الیکشن ٹی کھٹارے، وزیر اعلیٰ مسرے، گورنر مسرے، داسہ ہوغرے، داسہ مودہ کشرے۔ ولدا ہم داکا پد ہن دا ہمو پوائنٹ ءِ ہرا پوائنٹ آن ننا تومک آ چیف آتا پاور ختم مس کہ نم اسمبلی ٹی ہنارے، اوکا پد ہرا وخت آ دا آئین جوڑ مریکہ، 1973 نا، اوٹی نم کل سگنیچر کریرے، مثال اسہ حساب اسے آ، یا نما اسمبلی کہ ارے دادے پاس کرے، اوٹی ننا کل ئنا نمائندگی ئسک ننا۔ داسہ ہموڑے ہرا وخت آ نم دا معاہدہ ءِ کریرے، نم اوڑے تینا آزادی نا اخہ قدر خواست ءِ کننگ کریرے۔ نم تو دیر اس بندغ خوانوکو، شوان تے جاہل آتے نم ٹکٹ تسرے، ہرا چسوا تے دا خبر اف کہ حکومت انتس مریک، آئین انتس مریک، حقوق انتس مریک۔ نم خود ریکگنائز کترے کہ چلو بھئی ننا نم چیف ءِ شہید ضرور کرے، مگر دا معاہدو نمارے۔ اوکا پد دودا خان دا معاہدہ نا مطابق کہ ارے پاور ٹی رہینگا، رئیساڑی صاحب پاور ٹی رہینگا۔ تو نم ہرا 73 والا آئین ٹی ہرا ہیت آتے منارے بسرے، داسہ ہمونا بنیاد آ ننا ڈیہہ ئنا پن بدلینگا کہ ارے بلوچستان مسک۔ نن ہرا اوفتے تو معاہدہ کریسن، او براہوستان، مطلب خراسان نا بنیاد آ ئس نا، قلات حکومت نا بنیاد آ، قلات نا وارث آک ئسر نا۔ نن بحیثیت قلات نا وارث کرے، او دا کل صوبہ غاک نن انڈر ٹی ئسرہ۔ داسہ نم معاہدہ کریرے پاکستان اسہ صوبہ سے نا حیثیت ٹی، ہرا صوبہ نا چار پنچ بندغ مالو آن پاکستان ءِ مناسرہ۔ داسہ قانوناً پاکستان نا جشن آزادی نما کل ئنا جشن آزادی ءِ۔ تو داڑا اعتراض نا ہیت جوڑ مفکک۔ ہاں، داسہ نم تینا آزادی نا تحریک ءِ ہلافنگ ٹی ارے، نم پارے کہ بھئی نن بلوچستان نا آزادی نا تحریک ءِ۔ اڑے خواجہ، بلوچستان ملک ئس ہی متنے نا، بلوچستان قبضہ ہی متنے۔ بلوچستان تو اسہ صوبہ سے نا، ہرا دستاویز نم تو دا الیکشن آن مہالو 1973 نا ہرا قانون ءِ، آئین ءِ، اونا مطابق دا اسہ صوبہ اس قرار تین۔ اوکان مالو اگہ نی برٹش بلوچستان نا گپ ءِ کیسہ تہ 1946 مارچ April T supreme court of برطانیہ دادے کالعدم کرے۔ برٹش بلوچستان ختم مسنہ۔ اوکان پد واپس دا مچا خراسان مس، دا مچا قلات مس۔ لہذا اگہ اونا آزادی نا گپ ءِ کیسہ تو گڑا قلات نا آزادی گپ ءِ کیسہ۔ ای اکثر دا ہیت ءِ سنگت آتے کل ءِ سرپند کیوہ کہ بھئی نی پھلفینوسک ہیٹ اس، خواہس ہچ اس، دا مننگ کننگ کپک۔ لہذا ننے کل ءِ ہندا انتا برو بنیاد آ او ارے براہوئی، براہوئی ماس ءِ آزادی نا، بن ءِ آزادی نا، کل براہوئی آ متفق مرون۔ ہراتم نن کل براہوئی آ متفق مسن تو قلات نا ہرا خزم خواجہ اریرک، اوفتا اختیار آک بحال مرور۔ اوتا اختیار آک بحال مریرہ تو ننا ہرا اختیار ءِ ننا خراسان نا صوبہ آتا واپس کائک۔ او صوبہ تا ولدا ہراتا ننا اختیار مریک، ہرادے اینو دا بلوچستان پارہ، دا مچا ننا اختیار مریک۔ گڑا نن دا گڑا نا کہ ارے حصہ دار اونک، گڑا ننا مرضی کہ ننا الاخ دا کنڈا خاچے یا اے کنڈا خاچے۔ ہیت اسے بھاز نفیس ءُ، ہرا سرپند مرے تو سرپند مسر تہ، ہراک سرپند مفسہ تہ، تہ ماشاءاللہ گڑا داسہ کسر صاف ءِ، اخہ رم کننگ کیرے کبو۔ اللہ نمے کل ءِ سلامت کے۔ اللہ حافظ۔